Chers élèves, rebonjour. تلاميذ ثالثة إعدادي، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كنا شفنا الفيديو السابق، شفنا واحد لو تكست، واحد ليكزامان نورماليزي ريجيونال دو فرونسي سوسمة صدرعة، شفنا كيستيون دو كومبريهنسيون، كيلكوز اكزرسيس دو لونغ. دابا غنشوف الفيديو الثاني، لا برودكسيون écrite، التعبير الكتابي. Beaucoup d'élèves trouvent des difficultés à écrire un texte. كيطلبوا منكم un texte narratif. Un texte narratif. نص سردي. Bien. On va voir le sujet. Donc الموضوع اللي طالبين منكم غنشوفوا معايير les critères d'évaluation. معايير تقييم. Donc معايير لغوية، معايير سردية. Bien. Le professeur vous demande d'écrire un petit récit dans lequel vous racontez une journée particulière passée dans un lieu que vous aimez. Donc الأستاذ طلب منكم تعاود تكتبوا واحد النص سردي. دونك سردي كلمات المفاتيح، كنسطر على كلمات المفاتيح لي مو كلي. عندك غيسي يعني كنسرد، راكونتي كنعاود وي. دوزتي واحد النهار مميز يعني ما باقي لاصق في الذاكره ديالك، ما نسيتيش، الى غرافي دون فوتر ميموار. دونك في واحد المكان كتبغيه، اما فوري، اما بلاج، اما ريفيير، اما بحيره، اما القريه، اما الجبل. بيان. قالك écrivez votre récit en tâchant de. كتب واحد النص دونك مراعيا لكذا. بيان. كتب في الضمير، النص ديالك خاصو يكتب بالضمير الاول، ضمير المتكلم، يعني انت اللي كتعاود، انت هو الشخصيه الرئيسيه. تحدد الزمان والمكان والهدف، مع من مشيتي، فين مشيتي. بيان. توصف ذاك المكان اللي وصلتي ليه، ذاك المكان اللي دوزتي فيه النهار، والانشطه اللي درتي، يعني درت مع الصباح مثلا، درت مع العشيه، بين فين رجعت للدار. في الاخير ما تنساش ديكسبريمي فو سونتيمون، الاحاسيس ديالك، بحال لقيتي هذه الخرجه، هذا الحدث، واش مزيان ما مزيان، نسيتيه ما نسيتيه. دابا نشوف المعايير. معايير عندك جوج، معايير تقويم النص السردي ومعايير لغويه. بيان. اولا احترام التعليمه، احترام الموضوع. قال لك نص سردي، كتب نص سردي. درتي واحد الخرجه، عاود على خرجه. بيان. دونك ترابط السرد، يعني خيكون تطور في النص السردي، ملي الانسان يقرا بانك يحس بان كاين تطور في النص، وكاين افكار جديده، وكاين احترام التعليمه، احترام لو سوجي. اللغه خاص يكون عندك واحد المعجم، ملي كتقول مثلا خرجه خاص يكون عندك معجم ديال الخرجه، بحال توصف الهدف، يعني معجم. دونك بيان. لغه سليمه، تكون دي فراز كوريكت. الاحسن داكشي اللي قريتي في لا لونغ حاول تستعملو. دير واحد الجمله ديال لا كوز، دير واحده ديال لا كونسيكونس، دير واحده ديال لا كونسيسيون، دير واحده ديال لا كونديسيون، دير شويه ديال المقارنه. بيان. ترقيم، نقطة، حوار، عارضة، نقطتين، مزوجتين، دونك فاصلة، نقطة فاصلة. بيان. أما كونجوغيزون، إما غتستعمل لي طون دو ريسي باسي سامبل لامبارفي. إلا عندك مشكل دير تو لي فيرب أو بريزون، سي كوريكت، سي لو بريزون ناراتيف. نعطيك واحد ليكزومبل. Exemple de journée passée au bord de la plage. Donc مثال ديال واحد اليوم دوزناه على شاطئ البحر. Bien. Par un dimanche ensoleillé de l'été, ذات يوم أحد مشمس من الصيف, nous décidions, mes parents et moi, de visiter la plage El Watia qui se situe à 25 km de la ville dans le dessein de fuir la chaleur et casser la routine de l'école. ذات يوم أحد مشمس من الصيف قررنا أنا ووالدي أن نزور شاطئ الوطية الذي يوجد أو يقع على بعد 25 كيلومتر من المدينة، رغبة في الهروب من الحرارة وكسر روتين المدرسة. هذا الهدف. ذكرت الزمان باغ ديمونش، ذكرت الشخصيات، أنا هو الراوي مع والدي. شنو هو الحدث؟ الخرجة إلى الشاطئ، الهدف الهروب من الحرارة وتكسير روتين المدرسة. دونك باسي سامبل هنا لامبارفي. دابا بغيت ندير فقط البريزون. صحيح اش غنقول؟ Par un dimanche ensoleillé de l'été, nous décidons, présent, mes parents et moi de visiter pour casser la routine, tous les verbes au présent narratif. Mon père démarra sa bagnole. Ma mère prit le siège avant alors que je pris celui arrière. Nous attachâmes nos ceintures de sécurité et prîmes la route qui était pleine de véhicules car c'était dimanche. Donc, أبي أدار محرك السيارة، أمي أخذت المقعد الأمامي بينما أخذت أنا المقعد الخلفي. ربطنا أحزمة السلامة وأخذنا الطريق التي كانت ممتلئة بالعربات لأنه كان يوم الأحد. بيان. نقدر ندير لو بريزون. Mon père démarre sa bagnole، يدير المحرك. Ma mère prend، je prends
nous attachons. Oui, la route qui est pleine de véhicules car c'est dimanche. C'est le présent narratif. Après 20 minutes, nous arrivâmes à la ville El-Watia. Un jeune gardien de voiture au gilet marron fit signe à mon papa de stationner sa bagnole. بعد 20 دقيقة من الطريق وصلنا إلى مدينة الوطية. حارس سيارة شاب الذي كان يلبس سترة بنية. Bien. أشار لأبي أن يركن سيارته. Donc pas si simple. دابا نديرو le présent. Après 20 minutes, nous arrivons à la ville El-Watia. Un jeune gardien de voiture au gilet marron fait signe à mon père de stationner, de garer sa bagnole. Après avoir stationné la voiture, qu'est-ce qu'on a fait? Après, nous trouvâmes un bel endroit pour bâtir notre tente imperméable. بعد ذلك وجدنا مكانا جيدا لكي نبني خيمتنا. الخيمة اللي ما كيدخلش ليها الماء كتسمى imperméable. Bien. Quand ma mère préparait le petit déjeuner, عندما كانت أمي تحضر الفطور, moi et mon père nous partîmes nous plonger dans l'eau fraîche. هنا deux actions نفس الوقت. أمي كانت كتحضر أكسيون طويلة وحنا استغلنا الفرصة باش نمشوا نغطسوا في البحر في الماء فريش. لو فريش الماء المنعش. nous partîmes نقدر نعوض l'imparfait والباسي نعوضو في البريزون كنقولوا nous trouvons نجد un bel endroit. Oui, ma mère prépare تحضر. moi et moi nous partons نذهب لكي نسبح في الماء. Maintenant on passe aux activités et aux sentiments. À force de nager من كثرة السباحة هذا السبب nos ventres crièrent de faim. C'est bien que nous courûmes vers la tente avaler quelque chose pour assouvir notre grande faim. من كثرة السباحة donc بدأت بطوننا كتغوت تصيح من الجوع. Bien. نتيجة c'est bien que nous courûmes جرينا نحو الخيمة لنأكل شيئا لكي نقولوا apaiser notre faim باش نكالموا هاد الجوع اللي فينا pour calmer notre faim pour assouvir notre faim. Donc pas si simple. Les activités, on avait fait un tas d'activités درنا بزاف ديال الأنشطة comme le jeu aux raquettes لعبنا بالراكيتات, la course et la construction des châteaux de sable درنا السباق انا والوالد ديالي وبنينا قصور من الرمال. ما mère ne rata pas l'occasion pour prendre des photos. ملي كنا حنا كنلعبوا واش كانت كدير استغلت الفرصة لكي تأخذ صور للذكريات. La mer était calme et le ciel dégagé. donc البحر كان هادئا والسماء كانت صافية. وصفت المكان. دابا غنمشيو الرجوع إلى المنزل. La montre de papa indiquait 18 heures. donc المكانة ديال الوالد أشارت إلى الساعة السادسة PM بعد الزوال. Nous ramassâmes nos bagages et quittâmes ce lieu féerique trop heureux comme trois poissons dans l'eau. جمعنا حوايجنا وغادرنا هذا المكان العجيب, مكان رائع سعداء كثلاثة أسماك في الماء. donc ما ننساش نحفظ عبارة الفرح, عبارة الخوف. كنا فرحانين كأسماك في الماء يعني سعيدين جدا. Cette journée resta gravée dans ma mémoire. هذا اليوم هذا بقى منحوت في الذاكرة. Il est inoubliable. Il est sculpté dans ma mémoire.